زخبركا جنرال تادس ورده بريزيدنت غزياو محدار تግራይ زخبركا جنرال فسها كيدانو حلاف بيرو ጸጥታን ሰላምን ትግራይ زخبركا አይተ ሽሻይ ግርማይ ዋና ማሕዳሪ ዞባ ማእኸልን አባል ማእኸላይ ኮሚቴ ህወሓትን زخبركا جنرال ምግበይ ሃይለ አዛዚ ምዕራብ ግንባር ሰራዊት ትግራይ زخبركا جنرال ማሾ በየነ አዛዚ ሰሜን ምዕራብ ግንባር زخبركم أزازتي أرمتات كوراتن زخبركم زخبرو نورئيد قديفا مرها حلافي رؤساء أدبارات وقدمات مريم سيون زخبركم سدراس وقتن قدات كيناتن هربنيها تقارل تتقراين زخبركم مرحتي هيمانوت زخبركم محدر تزواتات زخبركم أم محدرتن كنتيواتاتن وردا زوا مأخل زخبركم هزون محدارن كتم أخصمن لعلي ماجعون زخبركم تمازابلتي زوا معراب تقراي زخبركم عدما تقايش انقوع سلاسان شوعتن زخري سماعتات نمزكارة بصحنا انتبل بزل على خبرات الناقلسكو نافتا كبرتن منتنا انتقارو حقيفاز حزت انتاوي تاريخاويت معرفي سماعتات تقراي قدست ختم أخصم انقوع دحنا مسعهم كبلي فتو كم كتما من محدارن سراويت تقراين لعلاي ماجعون كوينا بحوار نزدالنا يو بعد سماعتات صاوعيتنا خيركم ناو كتما ناس لازم مصاهم دقيمة نقعد احنا مصاهم يبل كورانن تاريخ هزو تقراي تاريخ قالسن تعواتاين نتنيو بخور مسوعتي كورون منتون تاريخو عقيو ناي بعلو بهقن دليتن بعلو زوسن بعلو وعلو زمحادر تاريخاو هزبيو تاريخ انتاويان او سماويان هون إذا تاريخ زي نقرن حقي أو زحلف 17 عامات بودو حواحز من راح برتاو قال سيزو تقراي أو نقدعو تدعني نزنر بهراو ندرواو نشقونا نمغنطات نتوارديان دحرتن زخونة سرعة درقن مدمساس استغفل مسواء تقارو أو تاريخ تقراي زلع على بوتال لو هزو تقراي كم هزوي أو معرنت مسارس قورة بحقة من قستز من راح هزواو سرعات كتكال كور مسواء تزغفل هزوي للاو قزات تقراي أو حدقاو زودو اللي إيوان استغفل أخبار مسواتون هي أو تاريخ تقارو سماعتات ناي أو زحالف عمشت عمتات هزو تقراي كم هزوي كاب قص مدرين مدفع كاب تاريخ عالم كسرز نكتفن كاب حلنا دق سوات كحكاخ استاوجلنا استتكبرن زتكبر زلون جينا سايداو نايت انتت وراد تفصيم اللويو نازين من مكات نمعقاتن بمريح ودو حواحز من راح زواو مختان أو جنبار دجنن أو وشتن دجن كم هزوي عالم زسدم ما كبار مسوات كفيلو عالم ناوزة تحت مسمع تقسيط أطول مبال عقد يدق في الرمز جبرة تاريخاوي ورك أو تاريخ أمزجوي ناوزين مبصع استخفى لكور مسواتي نزل عالم هي أو كين زنبر أو تاريخ تجرايز لعلب وتحيزو زلعلب وتحيز السندن كأخيليو نزغفلنا يخبار مسوعتي كم هزو هنكسل أما سعينا بعدنا نكنوسن نايكر ميت كاسلنا أنا خيرنا هنكسل عام زخوننا هياو تاريخ تفصيمي تمالي بقالسن مسوعتن استركبنا يا تقراي لون بقالسن مسوعتن عواتن كم هزو نمغسل أو قالسينا زلنا حزبون فتنا الله قندما أتتمالي بقالسي كنصقروينا حدر سماعتات كنتو عيترفن وقاداس هياو كوين غصل هلاونا دحنتنا كنوحس عمر الراب نركب هزوينا زخوركم عمرار حاول دمنان بزياو محدارن سراوي تقراي مندر وي وردا حدوسن كبابي ايكونتن انتنا سيتا قدم خوينات زنورت تقراي ايا تقراي مالتنا دحرسو مع بريتاريا للاو قزاء تقراي ايترقاقصن استمزاول استسددن هزونا نابربطو ايتملسن ربحانان مسلنان ربحانا تمنطيلو مسلنا ترقيصي يزلو هزوي يصنت يزلو هززوا معراب تقراي كم هزو توتينو كفو قزيه يحلف الله نام مربتنا مولسنا زبل دمصي تمزابلتي دمص ملاء تقراواي فتاو تقارونيو እዚ ድምፂ ሰላም እምበር ድምፂ ኩናት ኣይኮነን ተመዛበልቲ ሞለሱም ትንብል ሰላም ኢና ንደሊ ብሔራዊ ዕርቂ ኢና ዝደሊ እናወሉ ኣብ ዕንክሊል ከንውሩናን ብኦቢልና ድማ ክንበርስ ኣጀንዳ ጽላእቲ ዝተሸከሙ ሓይልታት ዘደናግሩሉ ሓሳብ ስለ ዝኾነ ዓቕምና ወዲብና ክንቃለሶን ብተግባር መልክዕ ክሕዝን ክንውስንን
ክንቃለሶን ይግባእ ዝብል መልእኽቲ ካብ ህዝብን ከባቢ ኣኽሱምን መልእኽቲ ክንሕልፍ እንደሊ ዝኸበርኩም ካብ መረበትኩም ዝተማዛበልኩም ኣብ ከተማና ትነብሩ ህዝቢ ዞባ ምዕራብ እትሕልፍዎ ዘለኹም ክፉእ ግዜ ከም ህዝቢ ንርድኦ ጥራሕ ዘይኮነስ ስቃይኩም ስቃይና ሞትኩም ሞትና እዚ ህዝቢ ዘየብሉ ትግራይ ኮይና ክትቅፅል ከም ዘይትኽእል ኣፀቢቕና ንፈልጦ ሓቂ እዩ ናብ መረበትኩም ክትምለሱ እንትገብርዎ ቃልስን ትኸፍልዎ ዘለኹም ክቡር መስዋዕትን ተረዲእና ኩሉ ዓቕምና ወዲምና ከም እንቃለስ ከም ንድግፎን ህዝብን ብምሕዳርን ኣኽሱምን ከባቢኣን ኣብ ከባቢና ዘሎ ናይ ፀጥታ ሓይልናን ኣብ ጎንኹም ምዃኑ በዚ መዓልቲ ሰማዕታት እዚ ደጊምና ቃልና ከም ንሕድስ ክነረጋግፀልኩም ንፈቱ ብፈተና ንፍተን እምበር ብውድብ ሕወሓት እናተመራሕና ክንዕወት ምዃንና ኣሚንኩም ብጥሜት ብሕማም ብሞትን ከይረብረብኩም ቃልስኹም ኣጠናኺርኩም ክትቅፅሉ በዚ ኣጋጣሚ እዚ ክንገልፅ ንፈቱ ዝኸበርኩም ስድራ ስዋኣትን ጉዳኣት ኩናትን ሃርበኛታት ተጋድልቲ ትግራይ መስዋእቲ ሰማዕታት ደቅኹም ብፆትናን ኣሕዋትናን ምእንቲ ህላወ ትግራይን ተጋሩን ዝተኸፈለ ክቡር ህያው መስዋእቲ ምዃኑ ተገንዚብኩምን እንግንዘቦን ሓቂ እዩ መስዋእቲ ሰማዕታት ትግራይ ህዝባዊ ስርዓት ንምህናፅ በቲ ስርዓት ዝምራሕ ተጠቃምነት ንምርጋፅን ንምንጋስ ምዕሩይ ምሕደራን ዝተኸፈለ ክቡር መስዋእቲ ምዃኑ እንግንዘቦን እንርድኦን ሓቂ እዩ ድሕሪ ስምምዕ ፕሪቶርያ ተኽሲ ጠጠው ምባል ዝረኸብናዮ ተነፃፃሪ ሰላም ተጠቒምና ናይቲ ዋጋ ዝኸፈለ ስድራ ስውእን ጉድእ ኩናትን ፀገማት ብደረጃ ብደረጃ ንምፍታሕ ከም ውድብ ሕወሓት ኣንፈት ወፂሉ መንግስቲ ድማ ብመምርሒ ኣደጊፉ ንተግባራውነቱ መደብ ሒዙ ከም ዝወፈረ ዝፍለጥ እዩ እዚ መደብ ዛጊድ በብኸባቢኡ ከከም ዓቕሙ ናብ ተግባር ምሽራፍ ጀሚሩ ከም ዘሎ ምግንዛብ ይከኣል ኣብ ከተማና እውን ኣብ ስራሕ ዕድል ፈጠራ ኣብ መስርሕን መሸጥን ኣብ መስርሒ መንበሪ ኣባይትን ኣብ ሕክምናን ካልኦትን ውሱን ዝኾነ መደብ ተጀሚሩ ከም ዘሎ ትርድእዎ ኢኹም ኢልና ንኣምን ይኹን እምበር ፀገምና ብዙሕ እዩ ናይ ምፍታሕ ዓቕምና ድማ ውሱን ብምዃኑ ብሓደ ግዜ ንኩሉ ዝዕግብ ስራሕ ከም ዘይንሰርሕ ተረዲእና ቅደም ሰዓብ መደባትና ሰሪዕና ማሕበራውን ፀገማት ስድራ ስዋኣትን ደረጃ ብደረጃን እናተቃለስና እናቃለልናየን እናፈታሕናየን ከም ንኸይድ ዘኽእለና ኣንፈት ተኸቲልና ኣጠናኺርና ክንቅፅለሉ ምዃንና ክንሕብረልኩም ንፈቱ ነዚ ፀገም እዚ ንምፍታሕ ኣብ እንገብሮ ቃልሲ ኣብ ጎኒ ምምሕዳር ጠጠው ኢልኩም ከምቲ ልማድኩም ድጋፍኩም ክትገብሩና ብስም ሰማዕታት ንፅበ ንሰላምን ድሕነትን ዝፃወኡ ምንቅስቃሳት ከም ህዝቢ ኣብ እንገብሮ ቃልሲ ቅድመ ግንባር ኮይንኩም ክትቃለሱ ብሽም ሰማዕታት ደጊምና ክንሕብር ንፈቱ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተሳተፍቲ እዚ ዕለት ከም ተጋሩ ክንቅፅል ከም ተጋሩ ኣብ ክብርናን መንነትናን መሰረት ዝገበረ ኣብ ረብሓ ትግራይ ዝሸኸለ ሓድነት ተጋሩ ክጠናኸር ክንቃለስ ይግባእ ትግራይ ናይ ሰማዕታትን ናይ ህልዋትን እያ ብተናፀል ከይንጠፍእ ብሓባር ዓቕምና ወዲብና ክንቃለስ ኣለና ዝብል መልእኽቲ ክሕልፍ ይደሊ ዘላለማዊ ክብርን መጎስን ንሰማዕታትና ይቕኒየለይ